ئاچارلىق ھەققىدە قىسسەنىڭ ئۇيغۇرچىسى بارمۇ، جۇگو قادى؟ شۇ دۆلەت تىلىدىكىسى مانداق ساتتىڭىز، لېكىن بۇنى پەقەت چۈشەنگىلى بولمايدىكەن. مېنىڭ دۆلەت تىل سەۋىيەم تۆۋەنتى، ئۇنىڭ ئۈستىگە دۆلەت سەۋىيەسى بولغان بىلەن چۈشەنمەك تەسكەن. ئۇنىڭ ئۈستىگە مەن ئوقۇمىسام، مۇنداق بىر بالىلىرىم ھازىردىن باشلاپ بىر ئوقۇسا بولاتتى دەپ ئويلىغانتىم دېگەنلەرگە بۈگۈن ئىزدەپ يۈرۈپ مانا ئېلىپ كەلگىنى ئاستىدىكى سېرىق ھارۋىغا ئوتتۇرا باشلانغۇچ مەكتەپ ئوقۇغۇچىلىرىنىڭ دەرستىن سىرتقى ئوقۇشلۇقى قىلىپ تۈزۈلگەن ئۈچ پاچالىق ھەققىدە قىسسەنى ئېلىپ كەلدىم. بۇ نېمە دېگەن گەپ دېسەڭلار، مانا ئوتتۇرا مەكتەپ باشلانغۇچ بالىلىرى ئۈچۈن تۈزۈلگەنلىكى ئۈچۈن بۇنىڭ تىلى ناھايىتى ئاددىي، چۈشىنىشلىك، كىچىك ھېكايە تىلىدا بىر ئوقۇساقلا چۈشەنگىلى بولىدۇ. ئالدىنقى قېتىم ساتقاندەك ھېلىقى جىڭ بەنسىدەك، ھېلىقى مۇرەككەپ، پەلسەپىلىك، تۆت خەتلىك مانىڭدەك گەپلەر يوق مانىڭدا. ئوقۇساڭلار چۈشىنەلەيسىلەر. ئۇنىڭ ئۈستىگە شۇ ئوماق پەرزەنت بالىلىرىڭلارنىمۇ بىكار ۋاقىتتا بىر كەچكە تىل قويدۇرماي كىتابلارنى ئوقۇسۇن دېگەنلەرگە مانا ئوقۇسا ناھايىتى قىزىق ھېكايە بار ئەمەسمۇ؟ ئىنتايىن ماس كېلىدۇ. ئىككىنچى بىر سىلەر قىزىقىدىغان مۇھىم نۇقتا، باھاسى ناھايىتى ئەرزان. نە، ماندا گەپ بار. كىراسى قېتىلىپ، ئارانلا 15 كوي. لېكىن كىتابنىڭ ما پائالىيەتكە قىلىپ بەرگەن سانى چەكلىك. شۇڭا بۇنى پەقەت مېنى گۇەنجۇ قىلىپ، ما فىلىمغا بىر دانە ھەقسىز يۈرەك بەرگەنلەرگە مۇشۇ باھادىن شۇنداق سېلىپ بېرىمەن. گۇەنجۇ قىلماي شادەن قىلساڭلار، سېلىپ بېرىشىمىز ناتايىن. كىتابنى سېتىۋالغاندىن كېيىن پىڭلۈنچۈگە يىشادەن ياكى سېتىۋالدىم دەپ يېزىپ قويساڭلار، مەن كۆرگەن ھامان ئەڭ تېز سۈرئەتتە كىتابىڭلارنى يولغا سېلىۋاتىمەن. رەھمەت. كىتاب دۆلەت تىلىدا، ھە، ئۇيغۇرچە ئەمەس، لېكىن دۆلەت تىلىدىكى ناھايىتى ئاددىيلاشتۇرۇلغان چۈشىنىشلىك بەنبىنسى دېمەكچى مەن بۇ يەردە.